جناب زینب عالیہ اپݨے ݙو لالیں دی جوڑی دے لاش تے آئی ہے نا، ویݨ کن سکی۔ لیکن جیرلے کوں تصویر محمد دی، پتر حسین دا، علی اکبر ہم شکل پیغمبر دا، زین کولوں زمین تے جھنڈے نا، تے آکھیس، یا ابا علیک منی السلام، پتر دا آخری سلام ہے۔ حسین علیہ السلام گھوڑے تے چڑھے۔ اڄݨ پتر دی لاش کنوں ست قدم پرے ہئی۔ یا حجت خدا، رحل زین کولوں زمین تے جھنڈ ڳئے۔ ولا اٹھݨ دی طاقت کائنی سی رہی۔ زانو بہ زانو بہ لاش پسر رسید، گوݙیں دے بھر تھی تے پتر دی لاش تے آئے۔ حمید آہدے میں ݙٹھے ہک بی بی ہے جیڑھی بیت العصمت وچوں نکلی۔ میں پچھے، کون بی بی ہے تے کن پئی ویندی ہے؟ آکھے نے، بھیݨ حسین دی ہے، بھتریجے دی لاش تے پئی ویندی۔ ہک ہتھ سر تے رکھیا ہوئے۔ بھتریجے دی لاش دی کیا کیفیت ہئی؟ جیویں قرآن دی جلد بوسیدہ ہو ونڄے تے ورقے نکھڑ ویندے، ایویں علی اکبر دی لاش دی کیفیت ہئی۔ سر تے ہتھ رکھ کے تے کیا آہدی ہے؟ چن ٻچڑا، کاش اڄ دے ݙینہہ کنوں پہلے تیری پھپھی دی دید نہ ہوندی، تیری لاش نہ ݙیہدی۔ یا زمین وات پٹیندی، تیری پھپھی جیندی جیندی زمین وچ لڳی ویندی۔ جب کبھی غیرت انسان کا سوال آتا ہے، اے بنت پیغمبر تیرے پردے کا خیال آتا ہے۔ سید کوں پتر بھل ڳئی۔ بھیݨ دے پاسے توجہ کر تے آہدے، اختی زینب اتقی اللہ واصبری وارجعی الی المخیم۔ بھیݨ زینب، تقوے دی جاگیر سنبھالو، صبر کوں زینت ݙیو۔ خیمے دے پاسے ول ونڄو، بھرا دے جیندے خیمے دے پاسے نہ آؤ۔ حسین دا مسند شہادت تے سم ونڄݨا، خیمے کوں اڳ لڳ ڳئی، لوٹی پئے ڳئی۔ چھوٹے ٻچے کہیں دا کہیں پاسے منہ تے کہیں دا کہیں پاسے منہ، مستورات دا کہیں دا کہیں پاسے منہ تے کہیں دا کہیں پاسے منہ۔ ساریں کوں ڳول کریں، کٹھا کر کریں۔ حمید آہدے میں ݙٹھے ہک بی بی ہک خیمے کوں اڳ ولھیٹ ڳئی ہے۔ ارادہ کریندی ہے جو ٻلدی اڳ دے وچ ونڄے۔ میں پچھے، کوئی قیمتی چیز بی بی رہ ڳئی ہے؟ سائیں فرمیندے، میرا ازاری بھتریجا اڳ دے ویڑھے۔ نہ معلوم تفسیر مزمل دی، بغیر غلاف دے کیویں ٻلدی اڳ دے وچ اپݨے آپ کوں داخل کیتس۔ بھتریجے دی عمر یا 22 سال ہے یا 33 سال ہے۔ جوان بھتریجے کوں ڈھلے سن والی مستور نے کیویں ٻلدی بھا وچوں کڈھ کریں تے ٻاہر گھن آئی۔ ݙوہیں بھیݨیں ٹر پئے۔ ݙو ٻچے نے نظر آئے۔ ونڄن جنگل دے وچ گودال ہے، جھکی جا ہے۔ ݙو ٻچے نے ڳل وچ ٻانہاں پا کے ستے ہوئے۔ ہک بھیݨ ݙوجھی بھیݨ کوں آہدی، ہولے ہولے ہتھ لاویں، متاں ٻچے ݙر ونڄن۔ نبضیں تے جو ہتھ لائن، انہاں آہدن، انا للہ و انا الیہ راجعون۔ ݙوہیں ٻچے اوں گودال دے وچ مر ڳئے۔ اللہ اکبر جل جلالہ و عم نوالہ۔ 11ویں دی رات سیدانیاں تے ݙاڈھی اوکھی۔ چھوٹے ٻچے سائیں تھک کے ستے، پیاسے ستے، بکھے ستے۔ سجاد کجھ دیر دے بعد ہک عورت نمودار تھئی۔ سائیں اڳوں تے ودھ تے آہدی، مائی توں کون ہیں؟ اتھاں عمر ابن سعد حرام زادہ ٻیٹھا ہئی، اونکوں آکھے نے، اوئے، جنہاں نال کاوڑ ہاوی، انہاں کوں تاں ختم کر چھوڑی، کونے ٻچیاں کوں پاݨی تاں بھیڄو۔ ایہ روایت ہے کہ بھنے ہوئے داݨے تے کجھ مشکاں ایں ملعون نے پچھن۔ غیور خاندان ہے تے قبول کائنا کریسن، کیں کوں آکھوں؟ جو زوجہ حر کوں آکھو۔ حر قربانی ݙتی ہے، اونکوں خالی نہ ولیسن۔ زوجہ حر جو سامݨے تھئی ہے، سائیں پچھے، کون ہے توں؟ کہ میں زوجہ حر ہاں۔ حر دی پرچاوݨی جو ݙتی ہے نا، او منہ تے پٹ تے آہدی ہے، سائے حر قربان تھیون حسین دی جتی۔ کیویں آئی؟ عمر ابن سعد پاݨی پچھے، بھنے ہوئے داݨے پچھے نے۔ سائیں فرمایا، میرے پیوݨ والے ٹر ڳئے، میں پاݨی کیا کرے؟ سجاد دی اکھ کھلی۔ پھپھی، موئے نال کوئی نہیں مر ویندا، پاݨی قبول کرو۔ میرے بابے دی وصیت ہے، سب کنوں پاݨی جݙاں آوے نا، میری دھی سکینہ کوں ݙیوائے۔ سکینہ ستی ہوئی بے ہوش ہے، اٹھائیں، سکینہ پاݨی پی۔ عرض کریندی ہے، پھپھی، میرے چاچا عباس گھن آئے نا، عمر ابن سعد پاݨی پٹھے۔ میکوں کیوں ݙیندے ہو؟ ساریں کوں وصیت تیرے بابے دی ہئی۔ اے کہیں پاݨی چاتس تے ٹری ہے، کن ویندی؟ میرے بھرا اصغر دی قبر نال ہے، بابے میرے قبر بݨائی ہے۔ میں اوندی لاش تے ونڄ کے پاݨی چھڑکیس۔ کرلاٹ مچ ڳئے۔ کجھ دیر دے بعد سائیں فرمایا، میں سارا ݙینہہ دی تھکی ہوئی ہاں، ام کلثوم، توں چھوٹے ٻچیں دا خیال کریں، میں تھوڑا جیہاں اکھ لا گھناں۔ جݙاں بسترے تے سمو نا، منہ تے پٹ کے سمسو۔ ریت، بغیر کپڑے دے، زہرا دی دھی نے سر رکھے۔ کچی نندر آئی یا گھوڑے دا سوار نمودار۔ ہݨ ام کلثوم آہدی، اختی زینب اٹھاں، بے وقتا کوئی سوار پیا آندے۔ اڳاں تے ودھ تے سائیں فرمیندی ہے، سوار گھوڑے دا، میرے نکے نکے ٻچے ہݨ نال آرام دے ستے۔ ہݨ ول ونڄو، سویرے جیویں دل آکھے پیا کرا۔ ڈھاہ نکل ڳئی ہے سوار دی۔ پیا آہدے، لا تجزعي زينب، أنا أبوك علي۔ ٻچڑا زینب، نہ گھبرا، میں تیرا بابا علی ہاں۔ بابا اوں ویلے کوئی جلو کوئی چمن عصمت دا نہ گل ریہے، نہ پھل ریہے۔ ہاں۔ شاہ صاحب، اپݨے پردے داریں کوں پچھائے، ننگے اٹھ دی کنڈ تے ٻہہ سڳسن؟ جیویں ملعون لاشاں دفن کیتن نا اپݨے، عمر ابن سعد، زہرا دی دھی اکھا پٹھے، ساکوں اجازت ݙے، اساں اپݨے لاشاں اپݨے ہتھ نال دفن کر۔ ایں ملعون نے ایسا جواب ݙتے، میری سائݨ قبر دے کنڈھیاں توݨی روندی ڳئی ہوسی۔ او ملعون آہدے، جنہیں دے دفن دا حکم ہے، دفن کر چھوڑے سے۔ انہیں واسطے ٻیا حکم ہے۔ گھوڑیں دی نال بندی تھئی ہے، بھیݨ ݙیکھدی رہ ڳئی ہے، بھرا دی لاش تے گھوڑے دوڑدے رہ ڳئے۔ اللہ اکبر جل جلالہ و عم نوالہ۔ خلاصہ، بی بی the سفر دے بعد مدینے وچ آوݨ نال محمد ابن حنفیہ بھیݨ کوں سنڄاݨ نہیں سڳے۔ آئے تے آہدے، أنت أختي، میری بھیݨ توں ہیں۔ تے یا اے نہیں سنڄاݨ سڳی بھرا کوں، ہک لاش ہووے ہا تاں سنڄاݨے ہا۔ جیلے کوئی ڳئی ہے نا مقتل گاہ دے وچ، بھرا دی لاش تے کوئی بھول جو پیس نا، سر تے نال ہئی کائنا۔ وے بی بی لوری ݙے کے بھرا کوں اٹھا۔ أنت الحسين، حسین توں ہیں۔ أنت أخي، ویر زینب دا توں ہیں۔ أنت ابن جدي، میرے نانے دا پتر توں ہیں۔ أنت ابن أمي، میری اماں دا پتر توں ہیں۔ أنت ابن أبي، میرے بابے دا پتر توں ہیں۔ ویرݨ جو توں ویر زینب دا ہیں، زمین کوں چھوڑ تے اٹھی ٻہہ۔ لاش وچ حرکت پیدا تھئی ہے بغیر سر دے۔ لاش دا اٹھی تے ٻاہݨا، کپے ہوئے رڳیں دے اتے بی بی منہ چا رکھے۔ تے آہدی ہے، يا رسول الله، هذا حسين۔ اے اللہ دا رسول، اے تیݙا حسین۔ ہک چیز کوں ݙاڈھا رڳڑو نا، تے اوندی ہݙی تک نہ رہے، اونکوں مرضوض سݙیندے۔ میری سائݨ آہدی ہے، نانا، میرے ویر دا سینہ مرضوض۔ ألا لعنة الله على القوم الظالمين، وسيعلم الذين ظلموا أي منقلب